ہݨ کون چاہ پلویندا پئے؟ ہیں؟ اے کوئی اللہ والا ایکوں پلیندا کھڑے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے وے سلیم سرمد یوٹیوب چینل۔ میرے تمام دوست، میرے تمام ݙیکھݨ والے، چاہݨ والے، جتھاں وی ہوسن خیر عافیت نال ہوسن۔ اڄ جمعے دا ݙینہوار ہے، جیویں کہ تہاکوں پتہ ہے پل 13 تے جمعے دی منڈی لڳدی ہے تے جمعے دا جیڑھا سارا ولاگ ہوندے او منڈی دا ہوندے۔ لوکیں نال ڳالھ مہاڑ، بٹھ مذاق، جیویں تساں ݙیہدے رہندے ہو ویڈیو دے وچ۔ تے اڄ جمعہ ہے، اڄ سٹارٹ کریندے ہیں اڄ دا ولاگ، منڈی دی ویڈیو ساݙے نال نال۔ اڄ کل سرم دا سیزن ہے، کݨکیں دا سیزن ہے تے رش زیادہ ہے۔ السلام علیکم۔ رش زیادہ ہے، ٹریکٹر، تھریشراں، اے جیویں تساں ݙیہدے پئے ہو۔ اڄ کیا آہدی ودی؟ اچھا، کیا حال ہے تیرے؟ ٹھیک ہی، خیر ہے۔ اے ݙیکھو جی، اے طریقہ کار ہے منڈی دا، اے قیمتاں لیندے۔ کتنا آکھیا؟ ݙوہائیں دا؟ 30,000 دی کچھ ملدی ہے۔ داݨے دی چوٹ کیویں ہے؟ مݨ۔ 12,000 تے چوٹ۔ 12,000 تے چوٹ۔ اے حق ہے، حق بݨسی، کیا بݨسی؟ توں کیوں فوٹو کڈھیندا ودیں؟ خیر ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، ناں کیا ہے؟ قادر لاشاری۔ کون سی نہیں؟ ہلو، تھوڑا جیہا ایرے تھی کھڑ۔ قادر بھائی، کیا آہدی ودی اڄ؟ ٻکری ویچݨ خاطر۔ چینل کوں سبسکرائب۔ ہاں یار، ہاں۔ چوکھے پیسے نہ دے۔ 16,000۔ 16,000۔ لڳے ہیں نا؟ نہ، پیسے لڳے نہیں، منگدا ودا۔ اچھا، اچھا، ہاں۔ اچھا۔ قادر بھائی، وک ویسی ادا؟ وک ویسی اللہ۔ ہاں، وک ویسی انشاءاللہ۔ نصیب ہے ملکی سارا۔ ہاں۔ اچھا، چھ والا۔ بڑے یار میرے۔ ٹھیک طرف آئے شیے۔ اچھا۔ ٹھیک۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے۔ السلام علیکم، رمضان خان۔ ادا اے جوان ڈھیر بھری ڳئے۔ سلطان، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے۔ غیر ملک والے دوست کوں ݙیکھسیں نا۔ ہاں، غیر ملک۔ سلام ݙے میرے۔ اچھا، ٹھیک ہے۔ سلام کرے۔ ٹھیک ہی۔ چوکھے مطلب پئیں دے۔ 16,000۔ 16,000۔ 16۔ وک ویسی، وک ویسی، وک۔ اچھا، مارکا لوک لڑدے پئن جو داݨا مہنگا ہے تے جانور جیڑھے نا سستے ہن۔ لوک بڑے پریشان ہن مہنگائی دی وجہ توں، بڑے ہی پریشان ہن۔ شاکر، کیا حال ہن؟ ٹھیک، خیر ہے، کیویں ہے، کیا حال ہے؟ مال لینے والے۔ ہیں؟ مال لینے والے۔ کیا گھندا ودی؟ باہر ہوئے مل پئے۔ اچھا۔ اے گھن ٻکری چاچے کنے۔ اے وݙی ہے کولے نو۔ اے کنے وݙی کولے نہیں؟ توں پچھے سرم ویچی کھڑی ہودا۔ سرم؟ ہاں۔ ہاں، دس۔ کے جی گھندی؟ ٻکری چنڳی ہووے۔ تھوڑی گھندی؟ ارادہ دی تھوڑی ہے۔ ادا کیا حال؟ ٹھیک ہو؟ الحمدللہ، اللہ کا کرم ہے۔ کیویں ہے اڄ منڈی؟ منڈی ایہو کاروبار دی وجہ کنے، مہنگائی دی وجہ کنے ذرا ڈاؤن۔ ڈاؤن ہے، ڈاؤن ہے ذرا، ڈاؤن۔ ٹھیک ہے، ادا ہے۔ ٹھیک ہے سر۔ خوش ہی، باڑی تکڑا ہی۔ اڄ کیا آہدی، دنبا دی ودی؟ جی ہاں۔ چوکھے پیسے آکھے نہیں دے؟ 40,000۔ اچھا، 40 آکھے نے؟ جی ہاں۔ توں 40 کرے ڈھیر منگدی؟ 55,000۔ ٹھیک ہے، خیر ہے۔ تصویر خدا اے اتے ݙیندوں کمپیوٹر تے۔ اے اساں کوں کیوں بھرنی ہے؟ سنگت ݙیکھسی، لوک ݙیکھسن، بھرا ݙیکھسن، اچھا۔ غیر ملک والے ݙیکھسن۔ ہاں، اے غیر ملک نہیں، کوئی نویں ٹیم بݨائی ہوئی ہے۔ ہیں؟ کل سائیکل موٹر دیاں تصویراں سکھیندا ودا ہوں، دکانیں نہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ اچھا، میں یوٹیوب تے ایہا کر گھناں، اپݨا انٹرویو ݙے گھناں، سلیم صاحب۔ کر ونڄن ہک دفعہ۔ ادا ساکوں کرائیں وی ٹیسٹ کروایا۔ ہک دفعہ ٹیسٹ کریسو تاں پتہ لڳسی کہ واقعی ادا پئی۔ ساکوں 12 مصالحے دے پکوڑے ہن، کھاکر 12 مصالحے دے۔ 12؟ یا 12 مصالحے۔ اے سی منڈی دی اڄ دی تازہ ترین صورتحال۔ مہنگائی دی وجہ توں منڈی دے جیڑھے ریٹ ہن، او کافی ڈاؤن ہن، لوک پریشان ہن، جانوریں دے ریٹ کائنی، مہنگائی زیادہ ہے، کاروبار مٹھا ہے۔ ݙے 10، 8، 9۔ یار، میں پیسے ٹھیک ہے نا؟ توں کیا ݙیندیں اڄ؟ ٻکرے دا۔ اللہ دا بندہ کیوں وچیندا پئیں؟ ٻکرے دا کرا قربت تے دھک یار۔ بھائی اللہ مجبوری کولوں اللہ خیال کرے۔ اے وزیر اعظم صاحب، بہت لوگ غریب ہو گیا، مہربانی کرو۔ مہنگائی نے تروڑ پروڑ دیا ہے، مہربانی کرو، پیسہ بھیج دیو ہر موبائل کے اندر۔ نوجوان بھی تنگ ہے، بڈھا بھی تنگ ہے اور عورت بھی تنگ ہے، مہربانی کرو، پیسہ دیو۔ پیسہ بھیجے ہے۔ ہاں۔ اے مجبوری کن بھیج آندی میں ݙیکھ۔ ہاں۔ بھائی ہاں یار، الاوݨ کیوں نہیں آندا ݙس توں؟ الاوݨ تیکوں نہ آندے۔ اے، الاوݨ کیوں نہیں آندا؟ کون سی نہیں؟ ناں کیا ہے؟ فیاض۔ کتھوں آئیں؟ خانپور۔ تیرا کیا ناں ہے؟ میرا ناں قبول۔ جی؟ قبول، قبول۔ کتھوں آئیں؟ خانپور۔ کچھیلا تے نہیں؟ جی ہاں۔ گھن بھرا میݙے ہوئی۔ ہاں۔ ٹھیک فٹ۔ خیر ہے۔ مہنگائی ڈھیر ہے، توں مچھوں پکڑا نہیں، تیرے داݨے گھر ہن پئے، کیا ہے؟ ہاں یار، اللہ پچھیا۔ شہباز شریف آ سارے گھر توں پئے ڳئے، میں آکھدا ایسا رولے۔ چاچا اقبال، کیا حال ہے؟ کیویں اڄ ٻیرے the rate? Rate اڄ 70 روپیہ ہے۔ کلو؟ اچھا۔ ٹھیک ہے جام صاحب، خیریت ہے تاں۔ منڈی کیویں ہے اڄ؟ منڈی کو بھائی میں بھی کال کریں، کنے کھاتے ہوتا۔ ہاں جی، میں ریٹ گھٹ ہن۔ کتنا گھٹ ہے؟ پتہ عمیر خان صاحب کوں مٹھائی نہیں کھویندا لڳے، دی ویڈیو تاں بݨے۔ نہ، نہ، مٹھائی نہیں کھویندا۔ کیا حال ہے عمیر خان؟ ٹھیک ہے، خیریت ہے؟ الحمدللہ۔ مہربانی، کمال مہربانی، سلامت رہو۔ ویڈیو کمال بݨی۔ ادا، اے کیویں ہے اڄ؟ ریٹ کیا ہے نہیں دے؟ حلوے دا کیا ریٹ ہے؟ حلوہ 600 روپے کلو، باقی اچھا۔ 400 روپے۔ بھائی حال نے ٹھیک بیٹھی؟ الحمدللہ۔ ٹک ٹاک بݨائی؟ نہ دا۔ ہے؟ بڑا اللہ دا بندہ۔ بݨیسوں۔ بڑا وائرل تھی ہݨ موسم ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ گنڈیرا کیویں لائی پیا اڄ؟ ٹھیک ہے، تیرا گنڈیرا چنڳا ہے نا؟ ہاں، گنڈیرا زبردست ہے۔ میں تو کجھ چاہ پلاؤ۔ ہاں؟ چاہ پلائی ہے کہیں؟ کہیں نہیں پلائی۔ اے سارے چاہ پلیندے کوئی۔ ہݨ کون چاہ پلیندا پئے؟ ہیں؟ اے کوئی اللہ والا اینکوں پلیندا کھڑے۔ برا کام۔ جی دوستو، پل 13 تے جیڑھی جمعے منڈی لڳدی ہے، اوندا راؤنڈ لوائے سے، اوندا چکر لوائے سے۔ تے منڈی ہے جیڑھی، اوندی چس کائنی، کیونکہ جانوراں دیاں قیمتاں ہن جیڑھیاں، او بالکل نہ ہووݨ دے برابر ہن، مہنگائی دی وجہ توں۔ منڈی کوں ریٹ کائنی، جانور کوں ریٹ کائنی، لوگ بڑا پریشان ہے۔ بکھ دی وجہ توں، ضروریات دی وجہ توں لوگ اپݨے جانور گھن کے اندر وچیندن انتہائی سستے ریٹ تے۔ تے باقی اے مختصر جیہا راؤنڈ اپ پل 13 دا، جمعے منڈی دا۔ تے امید ہے تہاکوں ویڈیو پسند ہوسی، چینل کوں سبسکرائب کریسو تے فیس بک پیج کوں فالو کریسو۔ ویڈیو کوں لائک کر چھوڑیا کرو تے اپݨے کمنٹ بھی ضرور کیتے کرو۔ ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔ فی الحال اجازت، اللہ حافظ۔